بيب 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 بيب. لا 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 لا. أوه. اجلس اجلس يا أخي اجلس. ليان لا. أيش نمسطة حواليك نمسطة. اجلس. راك جني امسك راسك. راك جني اجلس. شوف وينه ليان؟ لبس بتاع الزادة. رحمة الله وبركاته. يلا ليان ها. ايوه انت يلا. او ماي جاد. يلا ها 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 ليان. ولا ها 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 ها. ولا يلا يلا ليان انت. يا سلام. ها ها ها. ايوه يلا. لا يا هاي هاي هاي. يلا ها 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 ها. ليان هاي.